ما تشوف شعر العانة الطمع تخطى sur scène، الله ساتر طلع علينا وقول لي كي ندير ما نفكرش في laïcité، وحنا مجتمعنا حالو بحال شي بنت حزقت حداهم ثلاث بس dégueulasse، وهي في العيد الكبير تنقي في دوارة الحولي حالو حوال، لحم الحمام حلال ولحم الحمار حرام، Durex trois quarts botox وفي الجوامع fraude fiscale، مارس الجنس هادي غير عراضة فيها الحياة كي بن حمزة كي مارس الجوس، راه البام اللي هز الجلال مول الشي قراب واللي تحتو باع طريفة، نحنا تسناه على مرشيهم بإقامة الشعب légaliser الزطلة.